شاکر شجاع آبادی کوں ڈھیر ساریاں بنڈل آف مبارکاں۔ غیرت ہے بڑی چیز جہانِ تگ و دو میں، پہناتی ہے درویش کو تاجِ سردارا۔ مختصر تعارف، نمونہ کلام۔ پاکستانیو، تہاکوں مبارکاں۔ سرائیکیو، تہاکوں 9 لکھ مبارکاں۔ تے شاکر شجاع آبادی کوں ڈھیر ساریاں بنڈل آف مبارکاں۔ کیوں جو شاکر شجاع آبادی ڈاکٹریٹ دی یعنی پی ایچ ڈی دی ڈگری حاصل کر گھدی ہے تے شاکر شجاع آبادی ہݨ ڈاکٹر شاکر شجاع آبادی بݨ ڳن۔ ہے نا مزے دی ڳالھ، خوشخبری ہے تہاݙے واسطے۔ ہیں موقع تے میکوں ہک شعر یاد آندا پئے، شاکر شجاع آبادی دی نذر کریساں۔ غیرت ہے بڑی چیز جہانِ تگ و دو میں، غیرت ہے بڑی چیز جہانِ تگ و دو میں، پہناتی ہے درویش کو تاجِ سردارا۔ شاکر شجاع آبادی جیہاں ہر دل عزیز، سادہ ترین شخصیت، جینکوں اپݨے گفتار تے وی پوری کمانڈ کائنی، کنٹرول کائنی، اوندی محنت تے اوندے خلوص دا صلہ اللہ تعالیٰ نے عطا کیتے۔ پوری تفصیل ہیں چند منٹ دی ویڈیو وچ ݙسیندا پیاں۔ شاکر شجاع آبادی دا مختصر تعارف وی نال تے انہیں دا تھوڑا جیہاں نمونہ کلام وی تہاݙی نذر کریندا پیاں۔ ویڈیو مکمل ݙیکھسو، چینل کوں سبسکرائب کرݨ نی بھلݨا، ویڈیو لائک تے شیئر وی کریسو۔ شکریہ۔ شاکر شجاع آبادی دا اصل ناں محمد شفیع ہے۔ انہیں دی گھر آلی زوجہ بیوی دا ناں شبنم شاکر ہے۔ شاکر شجاع آبادی، جیویں انہیں دے ناں کنوں ظاہر تھیندا پئے، ملتان دے ہک قریبی علاقہ شجاع آباد دے رہائشی ہن۔ شاکر شجاع آبادی کوں پچھلے ݙینہہ اسلامیہ یونیورسٹی بہاولپور نے اعزازی طور تے ڈاکٹری دی یعنی پی ایچ ڈی دی اعزازی ڈگری عطا کیتی ہے، جیندی تصویر تساں ویڈیو وچ ݙیہدے پئے ہوسو۔ اے ٻہوں وݙا اعزاز ہے شاکر شجاع آبادی واسطے، پورے پاکستان واسطے تے خاص طور تے سرائیکیں واسطے، کیوں جو شاکر شجاع آبادی سرائیکی زبان دے ہک ممتاز شاعر ہن۔ سرائیکیں کوں انہیں دی شاعری نال ہک نویں پہچان ملی ہے۔ سرائیکی زبان او زبان ہے جیڑھی ہزاراں سال پراݨی ہے۔ سرائیکی ٻہوں مٹھی تے شیریں زبان ہے۔ اور مزے دی ڳالھ ہے، سارے پاکستانی سرائیکی زبان کنوں سݨ تے لطف اندوز ضرور تھیندن۔ شاکر شجاع آبادی دا ہک کلام جیڑھا میݙا پسندیدہ شعر ہے، فرمائے، توں محنت کر تے محنت دا صلہ ڄاݨے خدا ڄاݨے۔ ایں کلام تے کوشش کریسوں، عمل وی کریسوں۔ توں محنت کر تے محنت دا صلہ ڄاݨے خدا ڄاݨے۔ توں ݙیوا ٻال کے رکھ چا، ہوا ڄاݨے خدا ڄاݨے۔ اے پوری تھیوے نہ تھیوے مگر بیکار نئیں ویندی۔ دعا شاکر توں منگی رکھ، دعا ڄاݨے خدا ڄاݨے۔ دل کوں اثر کرݨ آلا شاکر شجاع آبادی دا ڈھیر سارا کلام ہے۔ میں ڈھیر سارے انہیں تے ویڈیو وی بݨائی کھڑاں، تساں ݙیکھ سڳدو۔ تے آخر وچ انہیں دی ہک غزل وی سݨا ݙیواں۔ جے تنگ ہئیں ساݙی ذات کنوں، ݙے صاف ݙسا تیݙی جان چھٹے۔ جے تنگ ہئیں ساݙی ذات کنوں، ݙے صاف ݙسا تیݙی جان چھٹے۔ تیکوں پیار کیتم، تیݙا مجرم ہاں، ݙے سخت سزا تیݙی جان چھٹے۔ رب کنوں منگی ضائع نی ویندی، منگ ݙیکھ دعا تیݙی جان چھٹے۔ میکوں مار نہ شاکر قسطاں وچ، یک مشت مکا تیݙی جان چھٹے۔ ویڈیو امید ہے پسند آئی ہوسی۔ سرائیکی بھراؤ، تساں سبسکرائب کرݨ نہ بھلاہے، ویڈیو کوں لائک تے شیئر کرݨ وی نہ بھلاہے۔ تے شاکر شجاع آبادی کوں ہک واری ولا میݙی طرفوں 9 لکھ مبارکاں۔ ہݨ او ڈاکٹر شاکر شجاع آبادی بݨ ڳن۔ شکریہ، والسلام۔